السلام عليكم. كي دايرين؟ لاباس عليكم؟ كي دايرين مع الصحة؟ كي درتو مع رمضان؟ الحمد لله الصحة والسلامة. رمضان راه مشى 27 على الابواب، هو كاين شي توجاد وجدتو شي حاجة ل 27. للاسف هاد العام الناس ما يقدروش يصلوا، جموع مسدودين وتا حاجة ما كاينه. الحمد لله والشكر لله ربي كبير. المهم اليوم جيناكم بواحد الوصفة اللي هي المسمن معمر. اللي بغى يخصنا المسمن معمر، عندنا نص كيلو تاع الدقيق مع كاس ديال العنبه اللي هي 125 غرام ديال الدقيق الفينو، والسميده باش نورقو، والزيت ولا العماره اللي خصنا ليها. بغي خصنا ليها الشحمه اللي هي حنا لقينا الشحمه ديال الكلوم، مي عندكم الشوا. وعندنا شويه معيار قطعه القزبور، عندنا العطريه اللي فيها الكمون، البزار، الحميره، الحرق ومعواد، شويه تاع الملحه، وجبه تاع البصله. درنا واحد الجبانيه بهذه ديال البصله. نسيت ما قلت لكم، عندنا الزبده وسي باش نورقو. غادي نوريكم الطريقه باش ندوبوا هذه الزبده واحد شويه، نديروا معاها واحد شويه تاع عندكم الشوا. كاين اللي كيديرها مع الزيت، كاين اللي كيديرها بوحدها، اللي بغيتو. الو السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كي دايرين؟ لاباس عليكم؟ عاد رمضان. Bonjour mes amis. Comment allez-vous? Ça va? Ça s'est bien passé votre semaine? Vous avez regardé un petit peu notre dernière recette? Donc mes amis, n'oubliez pas de liker, abonner et de laisser un commentaire pour que notre chaîne elle monte un petit peu. Merci pour tous les commentaires que vous nous laissez. Donc aujourd'hui, on va vous présenter une sorte de crêpe avec du gras. C'est une crêpe marocaine connue au Maroc. On va commencer la recette. Donc pour cette recette... gras de bœuf, les derniers gras de bœuf. Oui, c'est du gras du bœuf. Hein. Voilà. Après, vous pouvez faire n'importe quel gras. Le gras de veau, le gras de bœuf. Voilà. N'importe quel gras. Ouais. Donc pour cette recette, il va nous falloir 500 g de farine avec 125 g de finois. Le finois, d'accord? La farine qu'on a montré déjà sur la... Voilà, la farine qu'on a montré la dernière fois en recette pour le pain. Donc pour cette recette-là, il va nous falloir aussi un petit verre de semoule. Il va nous falloir du beurre, mais ça, je vous laisse parce que ma mère elle va vous montrer la façon de le faire. Donc, un peu de l'huile de tournesol, un petit peu de persil, donc une petite cuillère de persil, une grande cuillère. Une grande cuillère. Oui, une grande cuillère de persil. Il va nous falloir un peu 300 g de gras. On a quoi comme gramme? Le gras de bœuf. Oui, le gras du bœuf. Et là, il va nous falloir les épices. Donc, les épices, vous avez deux petites cuillères de paprika, 2 petites cuillères de curcuma, une cuillère de sel, 2 petites cuillères de cumin et une petite cuillère de poivre. Et là, par contre, vous avez des oignons qu'on a bien coupés. C'est à peu près comme le bol là. Il faut le remplir jusqu'à... Voilà, que ouais. Ça doit faire 100 grammes. À peu près 100 ouais, 100 grammes d'oignons. Voilà. Et donc, on va commencer la recette, mes amis. À tout de suite. Maintenant, on va rajouter un peu de l'huile. هي واحد شويه تاع الزيت اللي غادي نديرو باش نصاوبوا البصله. السلام عليكم. عاد باش نقول لكم نصاوبنا مزيان البصله، زدنا الشحمه. المهم الناس اللي ما بغاو عندهم ما عندهمش بزاف الوقت باش انا مرارا بعد خطره كنديرها، تدحلوا الشحمه باش ما تليكم بزاف الوقت. يا ما دير لكم بزاف الوقت تدحلوا الشحمه باش فوالا تقدروا تدحلوا. دابا غادي نخلوه يتشحر. هي غادي نخلوه يتشحر. Donc là on a mis les oignons. Donc après on a rajouté le gras et on laisse mijoter un petit peu, tranquille, cuire et on revient après. Si vous voulez, en fait, vous pouvez prendre le gras et le mixer. C'est encore plus facile à travailler dans la poêle et tout. Si vous voulez, sinon vous pouvez le laisser comme ça. Voilà, حنا رجعنا معكم باش نزيدوا القزبور.
Donc là, on va rajouter le على coriandre, الشحمة. le persil mélangé. مي ننصحكم احسن تطحنوها باش ما تديش لكم بزاف الوقت، بس انا ما طحنتها دات لي شويه ديال الوقت كمان. ولا هي المهم en fait le mieux c'est de le mixer. C'est de mixer parce qu'en fait si vous voulez pas qu'elle vous prenne beaucoup de temps, il faut la mixer. La graisse. نتو كنديروا العطريه ونديروا كل شيء نطفوا عليها. نصيحه ما ملي ديروها تعطوها واحد الوقت، واحد الساعه باش تبرد تبرد، ما تورقوش بها وهي سخونه. ورقتوا بها كتقبل لكم العجينه. Donc quand vous allez rajouter les épices et tout ça, après vous allez la laisser reposer au moins 1 heure. Parce que après تسخى refroidir la pâte. elle fait refroidir la pâte et puis ça devient pas comme ça devrait être. Hein. Il faut suivre la recette. Hein. Il faut qu'elle refroidisse une bonne heure. نتو كنديروا العطريه كنطفوا على البوطه. عاد نحسوا بها تبقى شويه، نطفوا على البوطه ونخلوها تبرد. Donc quand on met les épices là, après on la laisse se reposer tranquillement. باش كل لي زيبيس مازال بطيب، مازال العطريه يتبغى تطيب مازال، واخا زعما كاع ماشي تقدر تفهمي صحاب فرنسي. Donc même si vous voyez qu'on a mis les épices et que le feu il est éteint, en fait c'est pas grave parce qu'en fait les épices après ça va cuire avec la pâte qu'on va faire après, qu'on va vous expliquer comment il faut faire. Donc les épices ils vont cuire après. Donc restez avec nous pour la suite de la recette. بقاو معنا باش نوريكم العجينه. هي هذه ديال المسمن الدقيق راه قلت لكم. زدت معلقه تاع السكر ومعلقه وشويه تاع الملح على حسب الذوق، معلقه تاع السكر. ودابا غادي نعجنوها. المهم الدقيق راه الماء درنا نص لتر ديال الماء. نشوفوا كل دقيق وشحال كيهز ديال الماء. العجينه بحال ديال الخبز. نسيتي الفرنسي. Là. Donc après, donc on avait 500 grammes de farine avec 125 grammes de fino qu'on a rajouté une petite cuillère de sel, une petite cuillère de sucre. Donc là, ma mère elle est en train de mélanger la pâte avec 500 millilitres d'eau. Après l'eau, il faut voir hein, si par exemple c'est 500 millilitres et qu'en fait vous n'avez pas assez, il faut rajouter de l'eau. Hein. Hein? Oui, والناس اللي Voilà. الناس اللي عندهم لا ماشين وبغيو يحكوا. Et les gens qui ont la machine pour la pâte, pour tourner la pâte et tout ça, c'est avec l'œil en fait. Après, Et vous de allez toute voir façon- s'il vous faut rajouter de l'eau ou pas. Hein. وانا غادي نقول لهم ابخي شحال باش عجنت انا. Et après, nous, on va vous dire combien d'eau vraiment. Donc, restez avec nous. الناس اللي on revient. كيعجنوا بيديهم غادي نعجنوا هاد العجينه غير شويه بلا ما نرهقوا معاها روسنا باش نعجنوها بواحد الطريقه. العجينه بحال عجنتيها بحال ما عجنتيها غادي نعجنوها مزيان شويه ونحطوها نخليها تغوبوزا شويه واحد 10 دقائق ونرجعوا لها ندوها بحال عجناها بيدينا. لا ميم شوز نمشيوها بيدينا شويه وصافي نلقاوها راه تعجنات. Donc, on revient avec vous. ولا À tout de suite. العجينه ديالنا ها هي اللي لمينا بكري وقلت لكم غادي نرجعوا معاكم. غير لميناها شويه ماشي زعما عجناها دلكناها مزيان، غير لميناها وحطينا ترتاح واحد. تقدر تخليها حتى 3 سوايع بغيتي تكون ما فيها لا خميره لا والو. تخليها قد اللي بغيتي. الناس اللي ما يبغيو يرققوا راسهم ويعجنوا ولا الله يحسن لهم ما عندهم الصحه باش يعجنوا سي راه الطريقه السهله مهله على كل شيء الناس. نخليها قد اللي بغيتي تاع الوقت، ساعه ولا ساعتين، ولا هي ما فيها خميره ما فيها والو نورمالمون تقدري ديري بها اللي ولا. Donc, après avoir laissé notre pâte se reposer, donc vous voyez, on dirait qu'on l'avait bien travaillé. Donc, maintenant, on va commencer l'étape suivante. فوالا عندنا الزبده Il y a تقريبا بغيت نزيدوها قد هكاك ديال الزيت. Donc, du beurre mélangé avec de l'huile de tournesol. Voilà. باش نبداو نورقوا. Je reviens avec vous. المهم احنا رجعنا باش نديروا نقطعوا العجينه ديالنا، ندهنوا يدينا شويه بالزيت. هذه الطريقه كلشي كيعرفها. نديروا حنا نديروا مغا صغار ماشي كبار. Donc voilà, après on forme des petites boules. نديرهم غير صغيرين. هذه كاع درتها كبيره شوي.
سي بيان كوم سا. الا بغيتو ديروهم غير صغيورين قد هكا. المهم قد الحساب اللي عندكم المقله ديالكم باش بغيتو تعبروهم وباش ما يجيكم باش ما يجيكم الحساب شي صغير وشي كبير. انا عبرت غير هكا بعيني ميزاني. من نتوما تقدروا اللي عنده الميزان يقدر يوزن به. Sinon, vous pouvez peser vos petites boules pour que vous aurez la même taille sur toutes les boules, quoi. Si vous voulez. Ma mère, elle fait à l'œil. Hein. Tout à l'œil, hein. ولا احنا قطعنا العجينه ديالنا. عطاتنا جوج بلاطو ديال جوج مثلنا ديال سمو. عطاتنا تقريبا واحد 12 ولا 14 مسمنه. غادي نديرو النص اللي هما بهذه اللي وجدنا الحشوه ديال لا غريس تاع الشحمه اللي هي الشحمه. وبغينا نديرو النص ولا مسمن عادي بالسميده والزبده. Alors, tu veux te dire? هي اللي كملي كملي. Donc alors voilà, on a préparé une petite boule. Donc voilà. Ils sont prêts. Donc là on va faire deux sortes hein. Des msemen naturels et des msemen avec la graisse la graisse de bœuf qu'on a. La graisse de bœuf. باش نبداو نهزو المسمنه من تما نديرو ديما نديرو الزيت من التحت باش كلا درنا الزبده من التحت ما تعاد تمشي لنا المسمنه تبقى لاصقه وتلصق لينا فاسمو. داكور. نبداو نضربو. حنا درناهم شويه كبار وانتم عندكم شويه بغيتوهم يكونوا دايرين بحال الخبيزات مثلا بحال الخبزات. غادي نوريكم الطريقه ديالهم بجوج. بغيتوهم يكونوا بحال المسمن عادي مربعين غادي نوريكم الطريقه بس. المهم الخبيزه ديالنا حنا ضربناها اللي هي المسمنه. بغينا نوريكم كيفاش نعمروا المسمنه ديالنا بالشحمه. Donc là, la crêpe, elle est prête. Comme vous voyez, ma mère, elle l'a bien étalée. Donc après, on rajoute le mélange de la graisse du bœuf. Voilà. Et vous allez voir comment elle va plier tout ça. نديرو واحد شويه تاع الزبده باش نديرو شويه ديال. Donc on met un petit peu de beurre, on le plie comme vous avez vu. On met un petit peu de beurre et un petit peu de semoule. La semoule باش ما تلصق لينا لا. Vraiment un tout petit peu de semoule. La semoule c'est juste pour que ça colle pas. نديرو بحال هكا. الا بغينا الخبيزات يكونوا دايرين ندير لهم بحال هكا. حاولوا باش ما تخرج لنا شويه الشحمه. ونبداو نحطوه هكا كوتي حتى نكملوا العجينه ديالنا بسميتو. ونرجع نديرو معاهم وحده اخرى. نديرو وحده اخرى يلا غادي نديرو وحده اخرى. غادي نعاودو معكم وحده اخرى ناتوريل عادي Oui. On va recommencer à vous montrer une autre avec une autre msemen crêpe naturelle. Quoi avec le beurre? Juste avec du beurre, de la semoule et c'est tout. وباش لا بغيتوها تمشي مزيان ديما عاودوا ديروا ليها. انا ما درتش الزيت بزاف من التحت. فوالا نديروا المسمن هذاك. الزبده ديما ديروا الزبده العاديه ماشي ديروا المانكارين ولا المانكارين زعما ولا باسكو الزبده كتعطي واحد الذوق للمسمن وما فيهاش بزاف الحليب كتخليه يبقى مورق.
وانتم غادي تشوفينا هو اللي يعجبكم. انا كيعجبني هذا اللي بالمسمن. لا مادموزيل عزيز عليها بالشحمه. انا عزيز عليا الشحم، دائما كنغوت نقولها ديروا لي المسمنه بالشحمه. وانا كيعجبني سبحان الله كل واحد الذوق ديالو. بحالكم نتوما المشاهدين كل واحد الذوق ديالو، كل واحد هو اللي بغى يعجبو. نتمنى الله يعجبكم بجوج. هذه لا نوفيل فاسون، لا نوفل فاسو كلشي تقريبا الناس يديروا هادروك زعما طريقه زوينه حتى هي في المسمن. غادي نديرو معاهم واحده اخرى دايره. ايه مرحبا. لا مرحبا. غادي نزرب باش ما تنيرفا ليا المثل موزير. لا عندنا الوقت ويلي المشاهدين ديالنا باش يشوفوا نتمنى انه يعجبهم، باش ما نطولوا عليهم ما نكثروا عليهم، نخليهم يبغوا يديروا شي حاجه. سيرتو هاد الطريفه بهاد الديغنيغ ديال الاخر مثلا ديال الخبيزه ما يكونش الجنيبات باش يجي باش يجي المسمن كلشي عنده واحد رغم انه المسمن تاعنا العادي داير بحال هكا. هي اللي غادي ندير معكم دروك. انا لا درت غير الشحمه، ما درتش السبدل داخل ولا والو، حيت هذه غير شويه الا كان فيها الواحد غير شويه راه غادي والناس اللي ما يقدروا ياكلوا الشحمه ياكلوا النهاش. المهم الطريقه القديمه ديال المسمر هي القديمه ماشي قديمه، اللي المعتاده عندنا هي هذه. هنا غادي تجينا المسمنه مربعه، ملي نخبزوها كنخبزوها كمربعه. لا مشكل اللي بغيتي ديرو بحال هذا ديروه بالناتيغ اوسي، ديروه بالعادي بالزبده والسميده، وانتم ديروا الشوا اللي عجبتكم. بقاو معنا حتى نقول لكم كيفاش غادي. Donc voilà, comme vous avez vu la façon de faire de ma mère. Donc elle a fait les crêpes nature, les crêpes avec la graisse du bœuf. ولا احنا رجعنا معاكم كملنا كلشي. الخبيزات ديالنا اللي قطعنا ديال المسمن درنا النص بالشحمه ودرنا النص ناتيغ بالزبده المهم كلهم باش كدرنا ندورو هذوك تندوروهم. ها هما نديرهم بحال هيك يقولوا دايرين. غادي نحطهم هنا اخرى لا ميمشوز ندورو نشدو داك الطريف كنخشوه هنا نوريكم. الطريف تاع الاخر نشدوه نقطعوه. شتو العجينه ملي راكم ما كتقطع كندخلوه هنا كنديروا ليها بحال هكا وتبغى لينا دايره ونحطوه هنا. Donc après ma mère elle a fini toute la pâte. Donc voilà. Donc elle va commencer à nous montrer la façon de faire cuire. احنا رجعنا معاكم بغينا نبداو نطيبوا في المسمن ديالنا. درناهم دايرين بحال هذا الشكل، نحاولوا نكبروهم نيت شويه. ندهنوا شويه كوك المقله بالزيت باش On met un petit peu de l'huile dans la poêle. On aplatit notre crêpe et on la laisse cuire doucement. ولا باش نصا ديبون كل واحد يبغى دايره المقله عنده. ما عندنا هاد المقله شويه كتلصق مي
غتلصقي ممكن غير في الاولى. شي تامين وفيها سميتو راه كتبدا كتنفخ. هي تتنفخ. هذا نقص العافيه باقا تكون عافيه مهيله باش طيبوا، باش ما يتحرق لكم، باش تعطوه الوقت باش يطيب. montre-la طيب. vous la laissez cuire tranquillement العافيه تكون. et le feu doux. Et là maintenant on fait la même chose pour la crêpe nature. ولا الناشفه وبنطيبوا معاكم وحده. وانتم ما عندكم شو هذيك الساعه بدو ترقوهم بدو تغلطوهم خلوهم راه بحال انا عزيز عليا يكون رقيق. لا والمسمن خصو يكون رقيق، ما خصوش يكون غليظ. سا ديبونس لي بغيها. انا لازم على الذوق ديالي ما تيعجبني يكون رقيق. لا كيعجبك يكون رقيق. قلت زعما لا ولكن زعما قلت لك المسمن تيكون نورمالمون رقيق، ما كيكونش غليظ. هو كيكون حنا راه غناكلو مسمنه، ما غاديش ناكلو خبزه. صافي كل واحد ما تعرفش كل واحد. انا تيعجبني رقيق حيت ديري بحال كيتورق، فهمتي؟ كيكون زوين كيتورق نقولوا ياك بحال هكا مع شي كويس تاع اتاي، شويه تاع العسيل، شي عسيله حره ولا شويه تاع املو ولا الكوفيتير. لا انا كيفكرني داكشي في المغرب والله. ها والله يحرم العباد حتى يشوفوا البلاد ويزوروا فاميلتهم ويخرجوا شويه من هاد العمر اللي ما فيه. والله الا توحشنا المغرب. ماشي عاد توحشنا حتى صافي كاع. زعما كنحاولوا باش ندخلوا الجو تاع المغرب شويه عندنا لفرنسا. الا كنحاولوا نديروا المسمن وندير. يا ربي تفرحنا يا ربي امين. احنا رجعنا معاكم باش نوريكم الطريقه النهائيه ديال المسمن ديالنا اللي درنا. المسمن العادي اللي بلا والو ها هو، نقطع لكم وحيده تشوفوها. مورق مع راسو باش تشوفوا. نتمنى الله يعجبكم المسمن اللي درنا. Ça c'est les crêpes nature. Voilà. Comme on vous les a montré, on dirait que c'est comme 2000 feuilles. Voilà. Ouais. C'est pas mal. Vas-y. الناس اللي ما ياكلوا الشحمه. وهذا المسمن اللي عمرنا بالشحمه والبصله هو هذا، راه مرقوا فيه بحال باش تشوفوا راهو بنين. الناس اللي يقدروا على الكغا ويقدروا ياكلوه يديروه، والناس اللي ما يقدروا على الكغا ما يقدروا ياكلوا الكغا يديروا المسمن هكا ناشف. تاكلوا ان شاء الله بالصحه والسلامه، والله يجيب لي فيها الخير ونديروا لكم ان شاء الله حاجه اخرى احسن من هادشي. Donc voilà mes amis, les deux sortes de crêpes, j'espère que ça va vous plaire. Comme vous voyez, Voilà. c'est croustillant et en plus c'est comme le millefeuille quoi. Donc le nature et celui-là avec le gras du bœuf. Le gras du bœuf avec l'oignon. Avec l'oignon, voilà. الناس اللي كيعزيز عليها. En tout cas, j'espère que la recette vous plaira et que vous allez l'essayer. Je suis sûre que vous n'allez pas le regretter. سي تري تري بون. السلويب هذاك زعما زوين بنين ديال الشحمه. غير الناس اللي يحصل عليهم امراض وما يقدروش ياكلوا الكغا، ما يقدروا ياكلوا اللي دام بزاف، ولا ياكلوا مسمن هكا بعسيله وزبيده، راه مزيانه ليهم. لا حتى هذيك زوينه ما فيهاش. وانا راه كان عزيز عليا ناكل، عزيز عليا هذا على الشحمه. بس كل واحد انا عزيز عليا دابا انا هذا تاع الشحمه. يلا نتسنى غير متى غادي نفطر. نتمنى لكم ان شاء الله صحه جيده وتاكلوا بالصحه والسلامه، وصحه فطوركم الا فطرتوا، ونخلو لكم الصحه والسلامه.
ما تنساوناش الا دقتوا لا غوسيت ولا تبعتوا معنا، ما تنساوش ديروا لنا جيم. الا دخلتوا للقناه، الا دخلتوا للقناه وعجبكم ما تنساونا سيرتو ابوني اخوتي، ابوني واللايك والجرس والكومونتير. الكومونتير عجبتكم قولوها لينا، واللي ما عجبتكم قولوها لينا، نقدروا نديروا لكم حسن ولا شي غوسيت حتى نتوما بغيتونا نديروها ولا شي حاجه قولوها لينا ونشوفوا ونديروها. ايوا با بروبليم، يستافدوا معنا الناس، البنات الصغار اللي مازال ما يطيبوا، مازال ما يقدروا يطيبوا، ولا كل واحد عنده ظروفه، اللي يقرا واللي سميتو يكون وحده والديه في المغرب ولا هو هنا يقرا. كاينين الناس اللي الله يحسن العوالم مسيفتين ولادهم يقراو، بنات ولا ولاد، كل شخص يستافد. دو تفاسو الولاد وسي يقدروا يديروا لا غوسيت كلشي لي غوسيت ديال الكوزينه، يدخلوا للكوزينه يتعلموا. وعلاش لا، اللي شاف كويزيني كلشي رجال، علاش الرجال والسيدات الولاد والسين ما يتعلموا يفرحوا والديهم. وهادشي اللي بغيت نقول لكم نصيحه مني، والله يعفو على الجميع ويجيب الرحمه ويجيب الشفاء لهذا الوباء اللي كتب علينا سيدي ربي هذا العام. ونتمنى ان شاء الله هذا الصيف الجاي يمشوا الناس يشوفوا فاميلتهم ويزوروهم ان شاء الله جيدة يا رب. ان شاء الله الا كتب ستر ربي. وشكرا بزاف et merci beaucoup à tout le monde d'être rentré sur notre chaîne, de regarder nos recettes. Il y en aura d'autres, Inch'Allah, d'autres recettes avec ma mère. Et à la prochaine, Inch'Allah, avec une nouvelle recette. الله يلاقينا في ساعة الخير والصحة والسلامة وصحة فطوركم. واللي ما فاطرين، اللي ما صايمين مراد وعندهم شي عذر ربي يصوموا، الله يعطيهم صحيحتهم ويعطيهم الكوراج يا رب. نتمنى الصحة والسلامة للجميع، الله يعاونكم. السلام عليكم. Au revoir, merci beaucoup. بسلامة، الله يعاونكم. صحة فطوركم. بصحتكم.